الامور هم لازم واحد يقللها ويمارس الرياضه حتى يحافظ على صحته، ويوم ياخذ وزن، تشوف ال BMI مالته، ال basal metabolic index.